میگیم که تا 4 روزگی 25 تا 28% از وزن بدنش و از 5 تا 12 روزگی 15% وزن بدنش باید که سرلاک بخوره. یعنی جوجه 1 تا 4 روزه حدوداً هر 2 ساعت 1 الی 2 cc و جوجه 5 تا 7 روزه هر 3 ساعت 2 الی 3 cc و جوجه 8 تا 12 روزه هر 4 ساعت 4 الی 6 cc، جوجه 16 تا 24 روزه هر 5 ساعت 8 cc، جوجه 25 تا 35 روزه هر 10 ساعت 10 cc و جوجه 36 تا 45 روزه هر 12 ساعت 12 cc باید سرلاک بخورن. جوجه های 45 روزه به بالا چی؟ خب اونا دیگه یه بار در روز یه 45 cc بخورن کفایت میکنه. فقط حواست به این نکته باشه زمان مستقل شدنش کمتر از 15 تا 20% وزن